የሞተሰብ ሐደ ቤዘላሽ ሐደግን ያተነለት ክነበል ኤጋ ሐደግን ክንብለኝ ኤጋ ኢላን ቲሞት ግን ኢለት ክነበል ያአላህን በቀረቦት ህና አይዶ ልልጀምርና ኢድጌባን ህታ አይዶ የወልገበ ባልናን አውጂ ጌስ ደሞ ተፈጀእናን ያወልከናን ሐድጉዝ አያምቸ በሄዱ ያታ ሐድጉዛ ኢድሚያ ሄዳን ዑምራ ይትቆጭን አላ ሃኢ ያለፈይ ተከነበላን ኢለመጭበብሎት ያወልኩናር ምስትና ምስትን አይሚና ባለፈይ አይዶ አፍያንቹ የናራ ፈይነት ከተግክ የናራ አውጄ ኑታም የሆነ የነቱ አይነት በለነቱ ያለቢ የሆነ ዱሬሽ ነታሃ ዜግነት ተይመጭ ቀደ ተጠቀምቢ አውጄ ባሉሃይ ሰንቲ ብቻ ብርቻ أوطاني صدقاش بيمو ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين دعوة الأنبياء ينبيات الري بهلهم بوتا جزينا هنيتا. بسم الله الرحمن الرحيم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وصلى الله وسلم وبارك عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، يقول الله تبارك وتعالى في كتابه الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. يتابتكم أتنابا بالجنة تكيتاتي جنة بدعوة الأنبياء إثلالفان يهوني شجع أو جيم بغنا أسبي متعن أو جي لشاشيوت ولتاتي كسوت ياتكيشي بيتاي أكو يالا نبي وقت حجسن أيدو بعربينياي بهجراي نبي صلى الله عليه وسلم مدينة إلينا تينو كتما تمكن قوني تهيد بجمران تيلكي حدكيم أرات بكل أربعي سمت اتركبنان يسول دچا هلمجن إدمينو ماي تيتك ياير ورات تيتفرارقو አይዳዶ የሳድባደኑም ቲተኩ የኛ ኢድሚት ቀንደሳነኮ ሊሽነ ኢድጊባን ان الاعوام والشهور والايام ليست الا مراحل من العمر ተኛይ አይዶ ተኛይ ዑምር ሐድጉዝንካ ታይ አያምቻይ በሄዱ ቁጥር ወራቻይ በሄዱ ቁጥር አይዶ በሰዓት ሰከንድም ጃንጎ በሄደ ቁጥር የኛይ ሐድጉዝና ይድን አላ ህነ ቻሉት አላቢና أكو هني حج سيدو جبان هني أيدونا بمنجزن تكيبلوت يالا بيني أيمنا يالا في أيدو ينزيجز إنسان هيدان خيرم يهونا شرم يهونا بوزم بزام كهولم كإنسان هيدان ماشين ماشاني يكياما أياما هولمي جزا ياشيني كلم ودلم تيكر يكتبان يا ماشان يسول ديتش هني وقتا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها هتاي كتاب منتي منهونا ودلمي يقلمي الله ودلمك تايلاي هلمك هيلك اني كتباني امطان اين كالين كتاب لونه البيان بلوتن لايكو ايام چاي بت هيدو بمطو ايام چاي بالفو قطر የኛ ኢድሜ የኛይ ዑምሪና የዳነክ ቻሉት አለብና ተዝጋጁት አለብና ለኢንኮስ አላህ ምን ኢላን አቱም በህያመንኩም ሰብቻው ሆይ ይሄን ፍሩኝ ኢላን ይሄን ፍሩኝ ሐድ ነፍስ ለጌሸ ምን ያድጎበልቲኮ ቲንጅ ምን አድጎበልታት አኩም ይሄን ፍሩ ይሄ ባቱም በታሱ ያምግዝ በሁሉም ከውስጥ አዋቂን ውስጣም ይሽላው ሐድም በህሺ ማንግዝ ለበብሎት ያ ወልካን በሎትን حسن البصري رحمه الله تعالى من إلنار يا ابن آدم أتى يا آدم والدو هوي أتى يا آدم لجي هوي إنما أنت أيام أتبلوتكو يا أيامك سب أيامك يسباسبو أيامك أتى فإذا ذهب يوم ذهب بعضك حدجوز أيامك بهدو ياتا حدجوزا إدمها هيدان أمرايت كوشن على هاي يا لفي تكنبلان إلى مجبولوت يا والكنار كم من أناس
كانوا معنا في أول العام مستنا مست سبچ نارو بمجمراي بالفاي ايدو تانيا ينارو ينانك إبالي ساكون ينارو تانيا إنيا إثمينياني بل إندوم تانيا بالاي تانيا ببزا إثمينو نار بل لغزل ياسو تمينيات نار يمسبچ مستنا مست نارو ثم حالت بينهم وبيننا القبور أوجي بونوا بنيغوتو قبر إلينا بعد هين ترنان لاينان وكم من صحيح أصبح مريضا مستنا مستن أيمنا بالفاي ايدو أفيانشو ينارا فاينت كتايجيك ينارا أوجي نتامي هنا ينتو أينت بلنتو يالبي هنا ليكو تقلاق ألوت آياك أتلان هيدو ميتوت آياك أتلان مستنا مستن سبالة وكم من غني أصبح فقيرا تاچينا بالفاي أيدو مستنا مستن إبلانا يجي ستايمكاي فوابال نبرنار أوجي بزيغنا تمكاني إنبران مستنا مستن سبالة وكم من حي أصبح تحت الثرى مستنا مستن تاچينا ينانو كنبرنار سبچ أوجي بافرست يهونو فالدنيا دار ممر لا دار قرار مقر دنيا بلوت كلم ግን የቻሉት ያለ ቢነይ የት ቢያን ያልፉ ቦታን ባድ በልዳለ ለስትሪክ ሊነብሩ ቦታ ቤጄናኔ ቡዘረሆናኔ ሁሉም ግስ ተማለናኔ ነብረሚታን ባድ አሉንት አይተት ባድ አኺራንት ጀነትን ተብሎት والآخرة هي دار القرار أخيرا بلوت يشنبرو بوتان انت بعد ومن نعم الله لن يتهابني نعمة تهابني بيزة أمد في أعمارنا بايدونا بيدمنا بومرنا لدبلن إيت هتاني يروري بيزة يروري نعمة بلوت الله إنيان أوجي إنبرنانك لاشي نئت جيس إنبرنانك لاشي ياشي هتاني يروري بدوريش نتبلوتن حتى أدركنا هذه الأيام فوجب علينا أن نشكره على نعمة الحياة والإمهال الله لاك إيرانا إيت لا نبرنا إيت بوزمي تياشنا جق بالاني بوز أشيمون بالان تيوز دنا بوزمي بيزامي تياشنا جق بالا لاك إيرانا إيت لا نبرنا إيت لياشوكرنا إيت جيبان لمن يرورين بيزي التاي أي تركبان إدل لمن بتبلو أوجي يالفاي أيدوك ملومك سب بيدمك ملوم خير بياش تزناقاني بتمتهاتوت بينبر ወንጀል በለጥፋት ቢነብሪ ቢ የትኪነ ብሎት ተውበተ ያሶት አላህን አውፈ በለኝ ብሎት ያላህን ቢኮነ የትኪነ ብሎት እድል አለይ ብሎትን ግን የሞተ ሰብ ሀይ እድል የለ የሞተ ሰብ ሀደ በዘላሽ ሀደግን ያተነለት ኪነበል ኤጋ ሀደግን ኪንብለኝ ኤጋ ኢላን ቲሞት ግን ኢለት ኪነበል ስለዚህ የሮሬን ኒዕማ ዴድላን በዝነት አላህ አውጀ እኛን ነብርናነክ ላሽነ ኤት ብሎትን اذا تأمل الانسان في عامه المنصرم سأل نفسه حد سب يالفي أيدو يالفي هوش تايدو يالفي شيش تايدو مقبالاني بيان جانسات غغا كانو لسال اتجيبان ايه اين كان لنغو سب بالفي وقتي بالفي أيدو من اين كان بالاشو اليني اسو هل ازدتو قربا من الله يا الله اندو قربكو تالله تيريو يا الله يودنيانكو يا يودان بالاشو بلوني حساب اسوت علبي هل حافظت على الصلوات صلاتي يقيراو سغدكو صلاه الجماعه علام لغطኛን በሰላቴ አልተዝናጋው ፈየቅ ሰግድን አለው ሰገድኮ ባይምናይ ባለፈ አይዱ አይነኩን በሎኔ ፈየቅ ተሳሉ ተለቢ هل بررت والدي አቦት እንደት ከባህያት ላሉ ግን ሉን ቤዛዋልኮ ወይ አቦት እንደት ዱአ ሱኛን ወይ ዳወት ሱኛን ወይ ሉን ፍራቴሻን ግዝ አሸው ወይ አላህ ይወዳኝ ግዝ ቡን አሸው ወይ በሎኔ ተሳሉ ተለፊ ባለፈ አይዱክ ብሎትን هل وصلت رحمي سب አቦት እንደት ጀምራን ተዝምድና ያቦት እንደት ዋጅማጤት ያው አጎት ኡሚ ገና ምንም ዩሚዮጅ ዘመድ ባሊ ጠሩ ማኔስ ሁለምንም ቀጠልኩ ወይ ዝምድናን ቀጠልኩ ወይ አላህ የሮሪ ሸረፋ ዋቤታኔ የሮሪ ሶሪስነት ዋቤታን ለዝምድና ብሉትን ሀነ ዝምድናን ቀጠልኩ ወይ ሀለዘቱ ዒልመን ወዐመለን ሳሊሐን እንደው ባለፈ አይዱም ኢልመ ደበልኩ ወይ ዲኔ ቻልኩ ወይ ተዓሊም ቻይ እንግርገ የዳውን ወይ ሄድኮ ወይ ኢሌኔ ግዝ حساب للاشن ادجيبان فالسعيد الدلنيا سبلوت ጮሌ ብልጥ ሰበሎት من وجد في صحيفته በመዝገብከ በዱንያ መላእክታኮ ለቀኝትም ለጉራም ቲምዘግቡ የናሩ መላእክታኮ በመዘገቡ ክታብከ የረከበን ሰብ ሐሰናትን ከቲራ በለ ሐሰናት በለ በዘብል በለ የጀነት ብልቻ የሸመተን ሰብ በመዝገብከ በክታብከ ሀነ የረከበን ሰብ እድልኛ ብሎት ومن وجد تقصيرا او ذنبا አጉድሎት ወንጀል ጥፋት ተምታሐቶት ቦዘግዛሶት
الله ناتنو زانجز أصوت يركب سب كتابك بادر بالتوبة والاستغفار أكو بهيوت لا لا إيت النجز هكنا كم بلاني الله نتكنبل كم بلاني الله أنا بيشانت أكسي يا ربي إيه بلشالوت برصوت هينكم دمو چل ببلوت بتمتهاتوت أتن أتفاهو أمبيوباهو چل باهو رساهو ياتن أمرانا أوف بلن بالان يالله نتكنبلوت على بي فإن باب التوبة مفتوح ما لم تغرغر الروح يتوبة بر يالله نتكنبليني الله هوي ياتني تكنبلكو أوف بلن هني أشبهني براسوت أتاش أذكر ببهني دمو باسوت بقربوت إفاتات أفاهو دمبر ألفكو أوف بلن بروني تكنبلو تلبي هتاي يتوبة بر هتاي ماشين الزجاني أروح أنجورو تيجي يجانو ملك الموت روحه لوز ديت أيامنا جيجي تاني ما تجب بالا وقت نفسي يهولم جزل تلاتكو تكنبلكو هدقنا تكنبل تلات حقيقي إيه هينكم دمو أير لجبات بيت توج أجانو بلوتن أير تجبات بيت تكنبل تبوتات تفجان إيه دنيا ما تفجش هنني أيام توبة بياش هدسب الله إلا تكيبلي هن جانغو بالي هدسب موت كمات أبل جيجي أير ثقبات بيت تكنبل تبلوتات من ميالان ديد لطيفات بياش يا الله نتبيت كنبل الله يتكيبلي ينبلوتن لا إنسى الله بحديث القدسي من لان يا ابن آدم أتم يا آدم ويجاجو هوي تخطئ بالليل والنهار تذنب بالليل والنهار باروتم بمالتم تهاتفهم باروتم بمالتم إهن تاتنوزم إهن أتنوزانجس تاسم وأنا أغفر الذنوب إيه دمو وانجلا يادقاو أو فيلاو لمن أشي مو ملولو بتكنا بالكم تفاتا مش أمانكموني تفاتا تشالكموني تهي وجي تفاتا أو فإلان تا الله وجي وانجلا أو فإلان سب إيلو تكا تشالكموني يهنيت بتكنا بالكم لمن أتفهم ملو أو فإلان ماو أتم اللمجن تفاتا تقود بالنام يسول تشلائين هلمجن يا آدم ويجبال الله يا ولكان بلوتن ስለዚህ እኛ በልሞትና ያላን ሞትና በልመጣ ያላን አይረ ተገባት ቤት ብሎጣት ያላን እድሊ አለና ቢንጅን አለ ስለዚህ ፈየግዘ ባሶት ታሽ ተናር ነቢ ብል ተቦዝ ብል በንቆት ያላህኔት ሊትከነበልና እድገባን አቱም ያላህ ባሪያይታ ሆይ ወዕለሙ አን العمر اسمال الانسان ዑምሩ ብሎት አይዶ ብሎት የኛይ ዑምሪና ብሎት በቃ የሮሬ ዱሬሽነቲ ኡሃታ ቻሎት አለብና بيتاي بوقتين ألون بومرين ألون وي إكشنا يعني جز إتمنى يعني جز هلهم سبسبوت هاك اللينانه يا أصوت هاك اللينانه حد سب عمرك بيلا يتمنى جز ركبوت إلى أقل بموت حدم جز أصوت إلى أقل وسيام يدوت إلى أقل يا على يميجز أسنادهم إلى أقل لا إيكو هتاي إدمنا أيدو بيا أيدو كبتك يا يرا وقت كتر إني شالوت على بنا إني عمر تفجن على من أشوت على بني بيتا أيدو إن أجزاء أيدو محرم يا يمجمراني ورا باوري علىنا تايوري محرم إليان بلا قداغوت يا لبي بلا الله سبحانه وتعالى باري أيتك نس أياوت أبي نصر يا ببين أيدو يا لنبي سلزي بيتا أيدو بايدون جمرت ججنا قنوت على بنا ججنا زوجو أصوت على بنا ججنا بمن أين تنيتها تعالله تراكبوت ديننا بچالوت تونجنا بنقوت يلچان ليجز لچالوت باسوت صلاة بصلاة تزناقوت بالبنا هني باقنوت صلاتنا بوقتش قيروني بس قدوت جماهيدوني بس قدوت للجولد بتلي واجبن جمسكيت تالا بقار كسي بيسك دتك أباينا تيري وانجلن يونان بالون نبي صلى الله عليه وسلم لأيكو صلاة بصلاة يتيناري باقنوت باستكاكلوت هن أيدو الجمرنا يتجيبان يا تعالى فيت إفاد دمو بتكنا بروت توبة باسوت يا الله نيت بيكوني بتكنا بروت تعالى يا لني قربتا نيتور كان أستكاكلوني ويا الله نيت بقربوت هن أيدو للجمرنا إتجيبان هتا أيدو يول جب بالنا أوجي جيس دمو تفاجئ إننا يا ولكنان جن بقولتي يا لي خير بلا بهنا يا تعالى هاد قربان بهنا الله يودم بلا بهنا الله أنا أمسك النبيان الله أنا لو فك أنا يتولوتن لا إيكو هلم جن تجنّق وتعات كيشاني هلم جن أسبوت هلم جن كتو تعات كيشاني يا ما شيء موتا هونان جيس الموت ناقلنا تحد سامت زوف الموت ناقلنا تحد ورزوف للموت ناقلنا لا إيكو هني لياسبنا إتجيبان نبي صلى الله عليه وسلم بحديث من بالو عبد الله بن عباس باطل على في حديث اغتنم خمسا قبل خمس عم مستجسّة تايك أدموها كده ما يموبال لمن بق أدموها ياو منهم أصوات التاكل جن تايك أدموها جن كده ما يمو هدنياي شبابك قبل حرمك هني حردنتها بالك نتيمة تينزاجن
ቅደመይ ለምን ባህር ድነታ ተተጠቀም ባህር ድነታ ተታሽ አሶት ያለ ቢያይግዝ ለባሊቅነታ ታቴንዝ ባሊቅነት በመጣ ባህር ድነት ታሺ የናራይ ቢልሃደም አሶት ይታቀል አውጀ ባሊቅ ቻይ ቢሳል ብትሳሉም ጀማዓ ሰላት ሂዱ ሲገሩት በጣም ያጨጠኝ የሆነ የኛነክ ተራራ ወጡት ሂዶን ቁርአን ቀሩት ሂዶን ዲነና ቀሩት ሂዶን አላህ የዘዘነይ ግዝ ዋጅብ አሶት ያጨጠኝ ባሊቅ ብትሳሉም ምን አለ የታቺነቴና አይዱ የታቺነት እድሜ የታቺነት ዑምሩ ሀርድነቴ ወጣትነት ቢትመጭ ባልሆነ እትሜኙ ለምን በሀርድነት አውጄ ባለ ያለነ ጉልበት ጌስ ላይ ነብራነክ ብሎትን ለኢኮ ባለ ነቢ በወጣትነት ተጠቀሙት አለቢና ባለ ነቢ በወጣትነት በሀርድነት እድሜ አሶት ያለብነ ይግዝ ሁሉም አሶት አለብነ ቁርአን ቀሮት አለብነ ቁርአን ትርጉም ቻሎት አለብነ ሐፍዞት አለብነ ዲነና ቻሎት አለብነ ሐዲስ የነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዋልከ ሐዲስ ቀሮት አለብነ ዲነና ቢታይ ግነቦት አለብነ ሚኖት አለብነ ሆሽተኛይ ወሲሐተከ ቀብለ ሰቀሚክ አፊያንችነታ አፊያ ይታይ አፊያ ታታ ያለ አፊያንቹነት በመጣኔ ነቶ ታይንዘይ ቀዳ ተጠቀምቢ አውጄ ሆስፒታላ ወይም ደግሞ አፍየጋር እናያነይ ሄድኩሙኒ ሐኪም ጋራ ቢታንዙ ይሰቃያነይ ይትመካነይ ይትኖታነይ ሰበ ኸልቀ ቢታንዙ ያቱምነ የፈይነታሙ ደረጃ የፈይነታሙ ምን አለ የሮር የሆነ ኮኑ ትሽሉናር ብሎትን ለኢኮ አውጄ የታንጨ ሰብ ኢትሜኛነይ ሆሽ ተረካ ሲገዶት ኢትሜኛን ሰባለ ሲገዶት ጨይጣን ቢኘ ብቸት በተቀላቀሎት ይሰግዳን አለ ተቀላቀሎት መጨይጣን ጅስሚ ሁሉም ቴንዛኔ ሰላተከ ቢንከ ብቸ ተቅሳን ሰብ አለ والله አላህ ያቲርም ለኢኮ አፍያንቾና ያውጄኛ የጤንነት መጣኔ ጌስታይ ቴንዝ ቀደ አሶት ያለብነ ይግዝ አሶት አለብነ ተራሩጦት አለብነ ሂንኩት ያሽነ ለዲነት ይትራራወጥና ለአኺረና ለጀነትና ይትራራወጥና ተያጀግም አጮፍረት ያሽነ እንጭነ ቢመጨ ኢለነድም ለምን ታቺን በፈይነት ነው ወቅት አላህን ያቱኖ ዛንግዝ አላሽናን ታቺን በፈይነት ነው ወቅት አላህን አፍራት ለሻን ግዝ ባቅምና ያላን አቅምና ባቀተልተ ያላን ትይድጋደን ናርት ብሉትን ለኢኮ ነቱ መጣኔ እንዛኔ ሐድሰብ ታቺን በፈይነት ከወቅት ብለታያሽ አላህ ነፍራት ለሻንግስ ጀነት ያገባንግስ ነብዩናት ወዳንግስ ይሁንደ ኡንገታይ ትኬተል ነቱ መጣ እንዛኔ አይ አፊያ ቢሎን አላህ ሆይ አፊያ ቢታሽኝ ፈየ ቢታሽኝ hinkaashnaarku hankaashnaarku ቢል ቂንጦተን ይሆናል ለምን ታችን አፍየናራ ታችን አላህ ሙሉ አፍየክ ዋበያነ የላሸይብል አውጂ አፍየ ነቶ መጣን ቴንዘይ አፍያንቾ ከር ቲቴንዝ ፈይነት ከቲቴንዝ ዘግዘግ ቢል እሎም ብሎትን ሆሽተኛይ ህነይ ተጠቀም ታይቀድመዋ ግን ቂደም ባሎኔ ያላህ ኃይሉክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አወለኩ ብሎትን ሸሽተኛይ وفراغك قبل شغلك هني كفتا وقتها هني يالهي وقتها تتقم بي مچه اتن بيزيا شانگس اتن مشغوله شغله ያኛንግስ شغلታይ መጭ ቢያቀደ شغل መጫኔ ሁለምነ ይንዘናን ታችን ባህር ደነተና ትዳር አናራ ወጅ አናራ ታይ ህናላን ተጠያቅነት ሐላፍትና አናራ አውጀ ግን ትዳር መጣን ወጅ መጫን ሂንኩም ይበለብያን ወቅት ይበለቤታን ሰዓት ይቀብጥነ ቤታን ወቅተን ያለነይ ብሎት ለኢኮ ህታይ ሐላፍትና መጣኔ ወቅተ መፈናፈኛ ሂንኩ እናና ኮኑ ታየንዘነ ግን ቂደሞት አለብና ህነይ ሁሉም ሰብ ሊሽ ላይ ድገባን ብሎትን ህነይ ቢዚ የሆነ ሰብ መሽጉላ የሆነ ሰብ መጣኔ ቢዚ ቴንዘይ ይሽላን ታቺነናረይ ፈያይ ወቅተከ ታቺነናረይ ሐደም ገዘያ የድ ቢያኔት ቀበጣኔ ትይትኩላል አላናት ነው ዛንግስት ያሸናረይ ሰብ አውጅ መጣኔ ሐላፍትና ዱብቲ ቢልቢ ይሽላን ብሎትን ህነይ ደረጃ ገናይ ሚነባሉ وغناك قبل فقرك دورشنتها زيغنت تيمچ قد تتقم بي اوجي بالو هي سنتي بچ برچ اوطاني صدقاش بيمو اوطاني اللهن يا افرات لجانگز الله بيزبيونغ نبي صلى الله عليه وسلم اوط ببال بيونغ اوطا ጌሰ ዜግነት ቢመጭ እንካን አተን ኢለነድማ አውጀኛ ባለተነት ብር ባለተነት ሰንቲም አደም ቤዘ ተያሽነ
በ10 ብርምሽ በ5 ብርምሽ በኩይ ብርምሽ በዘተ ያሽና ዜግነት መጣታኔ የን ዘይተና ወቅታ ኤው ቢነብረኝ እንካሽ ናርኩ ቢነብረኝ መስጊድ እመኝ ናርኩ ቢነብረኝ እንካሽ ናርኩ ባለ ቢል ኢሎን ለምን ታችን አላህ ቀለም ቢቶን ባበነቴ ነው ሳንቲ ብቻ ምን አሸናን ባበነይ ዱንያ ምን አሸናናር ሀነ አላህ ያንጃን አላህ ይታዘባን አላህ ይቀንጣን ብሎትን ለይኮ ዱሬሽነት መጣኔ ዜግነት መጣተን ዛግን በዱሬሽነት ተጠቀምቢ ዜግነት ትሽሎምኮ በጣም ሚካሽ እታኒ ባል ለሊ ሁሉምና አብዛኛና ያው ልልችኔታ ነኩ የዜግነታ ምን አለ ታቆቅ ሳትኩ ምን አለ ትማግዳትኩ ምን አለ ታቴን ሳትኩ ሁሉምና እሽኔታን በነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም فهل تنتظرون الا غنى مطغيا ዱሬሽነተን ትቀሮም ድንበር ያቴልፈማን ሰባት ዋኑ ሙካሽማን ዜገተ ጠሉ ሙካሽማን ታላሁን ጋር ያወጭማን ጀሃነም ያወርደማን ዱሬሽነተን ትቀሮም ኸይረ በለ ለታታሶም ምን እንቀራሙ አው ፈቅረን መንሲያ ወይንስ ዜግነተን ያ ዲናም ያትሬሳማን አላህን ያትሬሳማን በዜግነት አላህን ያትሬሳን ተዲን ያወጫን ወላሂ የሰ አላህን አደካኔ በሰብት ተንጠለጠላኩ የሰብ ጋሮ ጋረት ሄዳክ የሰብ ረርት ሄዳክ ያሻ እንደኔ ትቀሩን ወይ ስለዚህ በአለም ይግዝ ተጠቀሙን በአለም ይግዝ ፈየብ በአለም ይግዝ ኸይረ በዘ ብላ አስቦሎትን ይምብሎት የመጨረሻ ደግሞ ምን ባሉ ወሐያተከ ቀብለ መውቲክ ሐያታና ተጠቀም ሞት መጣንተ ይንዛግና ለምን አኩጃንጎ የተጠቀሱ አራት ይግዝቻ ምናልባት እድል አላ ምናልባት የሰወልድ ተውበት ቢያሽ አላህ ይትቀበለ ምናልባት ኸይር ብል ቀለም ቢቶን የተጠቀሙት እድል ነብረን ለምን ለምሳሌ ወጣት የባልና የተቃራኒከ ባሊቅነትን ባሊቅ ምንም እንካን ጩጠ ቢሆንም ምንም እንካን ጅስሚከ አንቤው ቢብላይም ግን ኸይር ብል አስወታ ያቀላን ተውበት አስወታ ያቀላን ያላህን የተከነበሎት ያቀላን አቅሞት ያቀላን አስተካክሎት ያቀላን የወጣት የሐርድነታ ብለባያሽም አንጂም ወስተኛ ደግሞ ጤንነት አፍያንቾ ነቶ መጣን ተይንዘቀደ የከሽን ነቶ ቢየንዘ ይሰብ ተውበት ቢያሽ ሞት መጣን ገርገረ በሌንዘ ያላን መጣኔ በኖታም ብላሶት ያቀላን ዘክሮት ያቀላን አስተግፍሩላህ ወአቱቡ ኢለይሂ ሱብሃንአላህ ወልሐምዱሊላህ ወላሁ አክበር ላ ኢላሃ ኢላላህ ቢል ይታይ ኸይርን ቱብቱ ኢለይክ اللهم ቱብቱ ኢለይክ አስተግፍሩላህ ባለ ቢል አቀነ ብሎትን ታላህ የናረይ ግዝ ሐቀና ገና ቢንኩም ደግሞ መሽጉልም ቢሆን አድሰብ የከሽ መሽጉለ ቢሆን ቲራውጥም ቲበለም ተከነበሎትና አቅኖት ያቀላን ሂኩም ደግሞ ዜጋም ቢሆን እንደው ዜግነትን ሰባላ ዜጋን ኸይረ ብላሻኔ በዜግነትም ብላሲን ኸይረ ብላሲን ዋና ግን ሞት መጣኔ ቤንዘ ተከነበሎት ኢላ ያ ረቢ ግርግቡን አላህ ሆይ ሀደግን ብቻክን ብለኝ ሆሽተ ደቂቃ ብቻ ሀደ ደቂቃ ብቻ ያለፍኩ ያሸዊ ግዛ ለላስተካክል ለይማን ብሎት ለይኮ ኢሎን ታይ ሞት መጣን ቤንዘ ሶፍ የኛ እድነ ጨለማ ብሎትን የንዜነ ይግዝ እንዜነ ሄድነ ማቼ ተራከብናን በቀብሩን ውስጥ ተራከብናን ታይ የቂያማን ቀን ታላህ አያም የቂያማ አያም ታላህ ቀደ ቢቃኑ ቢያና አያም ተራከበኔ ብሎትን ለኢኮ ሰብቻው ህናይ አይዳሙ ሐጅሳይ አይዳሙ ያላህን በትኪነ ብሎት ዲናሙ በቻሎት ታቼን የናራይ ጥፋታ ወንጀለ ሁሉም እርክፈሱ ቢደጎት ያላህን ተከነበሉ ቢታይ ወሪ አላህ Subhanahu Wa Ta'ala ሙሳን ተፈርዓውን ነፃ ያወጣቢን ሙሳን ወፍርዓውነት የላከቢ የሆነን በለጉዳጉድ ያለፈቢን ፍርዓውን ጦንቃይ የባለ ሁሉም ሳሂራ የባለ ሁሉም ሲበሰባኔ ሙሳን ሲበሩ ጣሉ ሙሳ ይወል ይሄን ተጎሽተነቴ ገገጎሽ ተባለ ለየንዘለናረክ ተጎሽተነቴ ነቀል ይጥለኝ ከሻን ከማም ኤጋም አውላውጥኙ ባላን ጣራኔ አላህ በእንዚህተት በርት ጣላኔ ሁሉምንም ጉዳ አሺሙ ሙእሚን ቻይ ነፃ አውጣይሙ እስራኤል ፍርዓውን ገባኔ የጮቀነ ምናሩ እስራኤልና ህዝብቸ ሰብቸ ኡመቸ ነፃ አውጣ ባላን የባለቢ ወቅት አላህ ፍርዓውንን በባህር አገባኔ ነብዩላህ ሙሳን ተገግኑም ተናረይ ሰብ በባህሪ ዩንገኮ የደረቀኮ ሂድ ኡደሁ ጠባላኔ አቶደ አወጣኔ ሙሳ ኦድቦት ዞብ ፍርዓውን ፈጀ በገበዞ ተሰራውትምከ በልስመጥ ባላኔ ያ ሰመጠ ቢን ይሁን አያም ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መዲነቲ ሄዱ የሁዳዶ ቲሶምኑ አንዙህነይ ቢታይ ወሪ በሙሐረም ወሪ አስረኛቴ አያም ብሎትን ለም ትሶምኑ ሙባለቱ ይሳለሙ ህታይ አያም الله موسى تفرعون نصيا وطبيني هذا يوم نجى الله فيه موسى من فرعون لايكو موسى لتكيتلوتن سومنا نبار من بار الله ليكتنيا نوكتا انا احق بموسى منكم
نحن أحق بموسى منكم بلو لموسى ما تاتم بس إنيات تجيبنان موسى يهي عدته لجبالونه صوم منو جمرو بصوم منو زوف يمج الرشاء أيدو من بالو يهودا دوكو السرنيات أيام يصوم منو تان هن لخالفوت من الله نتيبولهم الله لبالا يزت أنيم تأيام يصوم مناو زت أنيم السرم يصوم مناو يهودا دو لخالفوت بالونه بالون لأيكو أدرا ياك أتلكم سبتشا بچالكم زت أني أسرده شيشتمي أيام جا صوم منو يتقاله تاني يل چار سب دمو زت أني وأسرة زت أني تأيام دمو يل الله لا غران نسب أسر وأسرده ጭራሽ ደግሞ ምንም የላገረኒ ሰብ አስረኛም አያም ብቻ ቢሶም ምን ተተቀመው ተለቢ ሶም ምኖ ተለቢ ስለዚህ እነት አያም ሶም ምኖ አለቢሙ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ደረጃ ትየውዱ ተከፍሩ السنه الماضيه ያለፍትቴኑ አይዶ ወንጀል ያሰርዛን ባሉን ስለዚህ ያለፍትቴኑ አይዶ ምስተን ጥፋት አለቢና ምስተን ክፍተት አለቢና ምስተን ምካት ምስተን አላናት ነው ዛንግዝ ያሺነይ ለኢኮ ሐነይ ሁሉም ታሲር ዝናት እነት አያም الله بابامو هلمامو يا قتلكم هلمام سومنو الله سبحانه وتعالى هنا ايدو يا بركه يا يقبطنا يبركه يا نبيان زي قدورو يشوم بيان يتمك يتفرج بيان يتاغر يتفت بيان يتانچي افيوم بيان يچنك الله فرجك يا مچ بيان ايدو الله ياشنا انيان غغنا اقناناني حجيس اشيناني تالله تچاچاناني تالله تيريناني يد نبيان ايدو الله ياشنا الله سبحانه وتعالى يعرف أيدو إن عربنا كيف تثلم الله أوفى بلنا الله وانجلنا له لمنا يدقنا اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين دعوة الأنبياء የነቢያት ጥሪ በሁሉም ቦታ ጊዜና ሁኔታ